السلام عليكم. بونجور تو الموند. الوصفه اللي بغيت نتقاسم معكم اليوم هي الوصفه ديال هاد لي نوغيت اولا شرائح الدجاج اولا لا داند اللي مصاوبين بهاد الطريقه هذه، كيكونوا مقرمشين من برا ورطبين وفتيين من الداخل. وصفه على طريقه المحلات الكبرى على شكل KFC، ورافقتهم بواحد الصلصه بسيطه للغايه، مكونات بسيطه. بالنسبه لهاد النوغيت انا اليوم قليتهم في الزيت، تقدروا بطبيعه الحال طيبوهم في الفران، غادي يشدوا لكم ماشي شويه اكثر الوقت ولكن اكيد غيكونوا صحيين اكثر. Alors aujourd'hui, je voudrais partager avec vous la recette de ces nuggets façon KFC, nuggets qui sont très croustillants de l'extérieur et moelleux de l'intérieur. Suivez la recette, vous n'allez pas le regretter. En fait, ces nuggets aujourd'hui, moi je les ai frits à l'huile. Vous pouvez très bien les cuire au four. Ça va prendre certes un tout petit peu plus de temps, mais ça va être plus healthy. بلا ما نطول عليكم خليكم مع الوصفة. Sans plus tarder, je vous laisse avec la recette. غنحتاجو اذا واحد بيض دجاج، واحد تقريبا 500 غرام اولا ديال لاداند، كاس الحليب، واحد رشيشه خفيفه الحامض، جوج دريسات ديال الثومه، غنحتاجو تحميره، بزار، سكينجبير وملحه. On va avoir besoin d'un blanc de poulet ou un équivalent de blanc de dinde, à peu près 500 grammes, un grand verre de lait, à peu près 200 grammes, un filet de citron, jus de citron, de goustaille, du paprika, du poivre, du gingembre et du sel. البلون دو بولي اللي كوبي اون لاميل، انا عندي هاد الدجاجه مقطع طريفات، نزيد عليه الثومه، جاجوتي لاي كرازي، جاجوتي ان فيلي جو دو سيترون، نزيد واحد الرشيشه ديال الحامض، الحليب، لو لي، du poivre، بزار، du paprika، تحميرة، تقريبا معلقة صغيرة، غازون دون كويغ à café chaque، سكينجبير، جنجبر، بيان سور السل، خير الملحة. غنخلط هادشي وغنخليه يرتاح على الاقل 4 سوايع في الثلاجه او ليله كامله. دونك جو في ليسي ماريني minimum 4 heures au réfrigérateur, sinon toute une nuit. من مور ما دازت 4 سوايع اولا الليله كامله غنجبدو لي لاميل ديالنا نجبدوهم. Alors après le passage au frigo, je fais ressortir mes lamelles de poulet ou de blanc de poulet ou de blanc de dinde. وغنوجد في نفس الوقت
la panure. فاش غادي نباني هاد البلون دو بولي. Donc en même temps, je vais préparer ma panure. غادي نحتاج واحد جوج بيضات. Je vais avoir besoin de 2 œufs. Une petite quantité de cornflakes que j'ai un petit peu concassé. واحد زلافه ديال الكونفليكس اللي زدت مازالها مشطو. واحد زليفه صغيره ديال الدقيق اللي غادي نزيد فيها شويه العطريه. Un petit bol de farine blanche auquel je vais ajouter quelques épices. Alors هاد الدقيق اللي عندي غنزيد فيه البزار. Je vais ajouter du poivre. Une cuillère à café de poivre. معلقه صغيره ديال البزار. غادي نزيد فيه معلقه صغيره ديال التحميره. Une cuillère à café de paprika. Je vais ajouter du sel. غادي نضيف فيه الملحه. الملحه ما نكثروش لان ديجا عندنا هذاك فيه مالح. غادي نزيد فيه الثومه غبره. اللي بغى يزيد الحار يقدر يزيد الحار. Vous pouvez ajouter du piment fort. Moi je vais pas le faire. غادي نزيد une cuillère تقريبا بحال une cuillère à soupe de je vais ajouter une cuillère à soupe de poudre d'ail. تقريبا معلقه كبيره ديال الثومه غبره. وغادي نزيد القياس ديال معلقه كبيره ديال الزعتر اولا الزعتره اللي غنحكهم ما بين يديا. Je vais ajouter l'équivalent d'une cuillère à soupe de ce qui est disponible chez vous, soit l'origan, soit le thym. Voilà. غادي نخلط هادشي. غادي نطرب البيض ديالي. Et bien sûr, je vais préparer l'huile de friture. وغادي ندير الزيت ديالي تسخن. Alors pour ces lamelles de poulet façon KFC, vous pouvez les cuire au four. Ça va vous prendre entre 30 et 40 minutes. Moi, j'ai pas de temps aujourd'hui, je vais les cuire à la poêle. بالنسبة لهاد الطريفات ديال الدجاج بطريقة الKFC تقدروا طيبوهم في الفران. غير هي غياخذوا لكم شويه الوقت ما بين 30 حتى ل 40 دقيقه. انا اليوم غادي نطيبهم في الزيت لان ما عنديش الوقت. غناخذ طريف بحال هكا غادي نديرو في الدقيق. نديرو في البيض. ونديرو في لي كونفليكس. Donc je prends un morceau. Je le mets dans la farine. Vous pouvez répéter l'opération 2 fois si vous le voulez. Je me le mets dans la farine. Je le mets ensuite dans l'œuf. Et au final, je le mets dans les cornflakes. صافي ملي تسخن الزيت اللي عندي غنبدا القليان. دابا quand l'huile est chaude, je vais commencer à frire mes nuggets. انا كاين طريفات اللي قطعتهم شويه كبار تقدروا ديروهم غير صغيورين. Moi, la découpe, je l'ai fait aléatoire. Je fais des petits morceaux, des gros morceaux. Vous pouvez même faire que de petits morceaux. Voilà. Vous chauffez l'huile et après vous les cuisez à petite température, en moyenne température. Comment ils cuisent sans se brûler. غتسخنوا الزيت ومن بعد كطيبوهم على حراره متوسطه باش ما يتحرقوا لكمش ويطيبوا مزيان. ونبقاو مستمرين هكا نكملوا الباقي ديال الدجاج اللي عندنا. On continue ainsi pour terminer toute la quantité dont on dispose de poulet.
إذا درتهم في الفريتوز ما غتحتاجوش تقلبوهم. دونك سي vous les cuisez dans la friteuse, vous n'aurez pas besoin de le retourner. وفي هذا الأثناء غنصاوب واحد الصوص الياغورت اللي نرافق بها هاد لي نوغات ديالي. دونك جو بريباري اونتر طون اون صوص au yaourt pour accompagner mes nuggets façon KFC. غناخد واحد الياغورت طبيعي بطبيعة الحال، غنضيف ليه شويه د الملحه شويه د الزهر تاع الياغورت. جو راجوت ان بو د سيل دو بوافر. غادي نزيد واحد 2 معالق كبار ديال الزيت ولا وحده بركه. غنزيد جو راجوتي ان كويغ ا سوب دويل du persil, de la coriandre, de la menthe, ce que vous voulez. المعدنوس الصبر شويه د النعناع داكشي اللي عزيز عليكم. جو راجوتي également un peu d'ail, de poudre d'ail. غادي نزيد شويه ديال الثومه غبره صافي. غادي نخلط هذا الشيء و سي تو. جو ميلونج. الوصفة ديال اليوم نتسالات، نتمنى انها تكون نالت الاعجاب ديالكم. فوالا لا recette d'aujourd'hui est terminée. J'espère qu'elle vous a plu. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير. à très bientôt.